الحلقة اللي فاتت حبيت نرجع معكم الأحلى وأجمل اللحظات في لايف ستايل بيلومة. شفنا دي مومون إنوبليابل عشتها وتشاركتها معكم. مرحبا بكم في لايف ستايل بيلومة. اليوم باش نهزكم المانوكيا في لاك 1 باش نختار اون روب دو سواري افيك مون انفيتي سوربريز. من بعد باش نهزكم لالي بابا ميوزك اللي نلقاوها في لاك 1 ان تري بون بلان بور لي اماتور دو لا ميوزيك. في النايت لايف باش نمشيو للافتتاح نتاع فيلا تانيت، اسباس جديد للفن والابداع. مرحبا بكم. اليوم عاودت رجعت بكم لأون دي مي بوتيك بريفيري مانوكيا في كاري دو لاك. اختياري اليوم البوتيك مانوكيا مش صدفه، على خاطر التيم نتاع اليوم سي لي روب دو سواري. ضيفتي لي اليوم نحبها برشا برشا وعندي ثقه كبيره في ذوقها. هاي ندخل نشوف شكوني. How can we sing when we're never sober? Don't know when to stop, so it's never over. I know that we are bad for us, but doesn't being bad feel good? Burning for days like a supernova. How can we change? Never always want to. Are we okay? Well, it's like I told ya. Our love is like a paper cut. فرحانة برشا انه ضيفتي لليوم سي اون امي، سي اون كوليغ، اي سي اون كرونيكوز عرفتوها في بليزيور ايميسيون على قناة التاسعة، واليوم تلقاوها ان طونك كرونيكوز في ايميسيون عبدلي شو تايم. الطفلة هذه عرفتوها بغرامها الكبير بالموضة، وهذا الشيء نشوفوه سور سي فوتو سور انستغرام. مغرومة برشا بالوليدات الصغار ومغرومة برشا زاده باللي فواياج. ضيفتنا لليوم حنين لاش. مرحبا بك حنين. سافا عزيزتي؟ سافا. Merci pour l'invitation. Depuis le temps نحب نتعدى معاك. Merci. أنا ياسر فرحانة اللي أنت اليوم معايا، سورتو خاطر نعرف عندك ذوق كبير برشا في المود. اي اوسي عندنا زهر اليوم يا حنين على خاطر لا مارك مانوكيا عاملة 20% دو ريميز خاطر اليوم سي بلاك فرايداي ويقعد حتىك شي الديمانش. D'accord. Donc on va en profiter. Exactement. اخترت لك 3 robes. Parfait. تحب نمشيو نشوفوا لا بروميير روب؟ On y va. هيا. Donc اليوم لا بروميير روب اللي اخترتها لك روبه كحله. انا لو نوار مانيش مغرومه به برشا. اما جو سي كو نسي الكل يحبوا الكحل خاطر سي اون كولور كلاسيك ما تفدش منها، معناتها روبه باش تلبسها في عرس. اي تنجم تعاود تلبسها دوطخ اوكازيون. كان تبدل لي زاكسيسوار تنجم تعاود تلبسها مره اخرى. دونك هذه روبه هذولي باش تخرج على بدنك خاطر انت تبارك الله عليك ضعيفه. سي اون روب سيرين افيك اون بتيت ترين. داكور. دونك الكوب وانت تو ادور لي روب هكا طويل نو؟ اي جادور. انت زاده والله باش يخرجوا عليك اليوم. انا مش مستانسه نلبس لي روب جو سي سور باش تخرج عليك لونغ مي توا باش نجربها على خاطرك. valeur ton corps, ta taille هكا bien sculptée. وفما le petit détail نتاع le collier de chien en strass, ça te donne une petite touche sexy. نجربوها. هاي اش قولك؟ واو حلوة. برنسيس لوم مانيفيك. تقتل. والله عرفتها باش تخرج عليك. ياسر حلوة. تبارك الله انت زاده بدنك عايشك. لا بيرفكسيون. ميرسي. فسر للبنات اللي قاعدين يتفرجوا فينا انت علاش تو ما شوازي سيت روب؟ الوغ الروبه هذه انت خاطرك ضعيفه تبارك الله عليك tu as la taille bien dessinée. Donc la robe elle a mis en valeur ta taille et tes hanches. D'accord. Je suis impressionnée. عايشك عايشك عزيز. Donc la petite traîne زاد ça rajoute une petite touche de robe habillée قلت لي انت باش تمشي بها العرس. Exactement. Voilà. Et aussi la touche هذيا حلوه ياسر. C'est habillé mais en même temps classique نجم تعاود تلبسها. Tu peux l'accessoiriser تحط من عاش une petite étole de couleur. بالصبات باللي بوك تنجم تبدلها كثير. وانا جي ادوري اوسي لا بارتي هذه في لو ديتاي في الظهر هذا ياسر مزيان. صح صح. بون اون ا شوازي تا روب مي جي نوت روب ا تو مونتري. باهي وريني تراه لا دوزيام روب. الوغ الروبه هذه حمراء دونك فيها فازه انت البسها ومن بعد انا تنوريك. ترى خليني نشوفوها. بتاتخ ما تحبش برشا. اي انا ما نحبش هكا. تو تافي كيفاش نبدلوها. اوكي نجربوها. Elles sont magnifiques les robes chez Manoukia. ياسر حلوين. وكل روبه وقت اللي تلبس روبه تنسى اللي قبلها. La couleur te va à merveille Loma. Effectivement. Pour ton teint, tes cheveux, محليها تهبل. انت ذولي مقلقه شويه من الديكولتي. Effectivement. وانت قلت لي عندك دي استوس اللي نجموا نغطيو شويه على روب من فوق. اكزاكتومون. الروبه هذه فيها الفازه سامبلاتيك اللي تنجم تحط لي فوال هكا بور كاشي. دونك شفت تنجم تحطهم على تي زيبول. لي استوس دو حنين لاش. يا عندك فازات برشا تنجم تحطهم دان سول كوتي هكا. دونك سا بي لا روب زاده. و جو بونس كو تتبدل كومبليتمون لا روب هكا. تتبدل تنجم زاده تعملهم
autour du cou. Bon, ما نحبش نهريك لك شعرك باش نعملوا فازة. T'inquiète pas. Voilà. Donc الروبة ما تفتش منها تنجم تلبسها برشا مرات. Ça te donne plusieurs styles. Parfait. Et c'est habillé, c'est long, تهزك العرس تنجم تهزك d'autres occasions زاده. حتى le tissu il est agréable. ياسر مرتاح وقت اللي تلبسه. Elle est légère, elle est agréable à porter. Donc حبيت أنا une dernière robe نحبك تقيسها لي اليوم. C'est les couleurs de cette saison. Et c'est du velours et de la dentelle. La couleur est intéressante. Elle est assortie à ton maquillage et je pense. Et c'est très tendance le tissu هذا. Tout à fait. Au fond, une fente sexy. هذولي باش تعجبك. Ok. نجربوها. Merci حنان. Mal la robe. Tu es une splendeur. عايشك شيخ. Je crois que le meilleur pour la fin ou le début بدينا بيه, mais en tout cas les trois robes يهبلوا. Elles sont magnifiques. En fait انت عندك ذوق ياسر باهي وياسر مزيان في اللبسه, mais aussi انا سهلت عليك المهمه وجبتك اليوم بوشيك اللي تلقى فيهم كل لي روب مزيانه. معناتها سانسيرمون اي روب باش تختارها باش تلقاها مزيانه. لا كوب ياسر حلوه, ça mis mon corps en valeur. هوني ديكولتي شويه معناتها c'est pas un décolleté vulgaire. هوني زاد لي ديتاي en dentelle. Le tissu زاد ياسر محلاه, et le fond زاد نلقاوه اللي زين الروب الكل. Donc j'adore, j'aime beaucoup cette robe. C'est exactement, c'est tout à fait moi en fait la robe هذه. انا نجم نخرج ديريكتومون تاع نمشي نحضر في المارياج. Exactement, لازمك عرسه. Voilà les détails اللي قلت عليهم الكل. La fente, le décolleté, c'est pas vulgaire, c'est sexy. C'est du dénudé, mais on laisse apparaître un peu la peau. La dentelle qui est un tissu noble. Le velours qui est quand même très chic ou très agréable à porter. Voilà, on a fait le tour. نحب نقول اللي شفت حاجات أخرين pour les filles qui n'ont pas ton corps. Il y a عندهم des rondeurs comme moi. Il y a aussi des robes qui vont à tous les corps. نجم نلقاو toutes les tailles ou tout type de robe chez Manoka, exactement. Merci Louma. أنا ياسر فرحانة اللي أنت كنت حاضرة معنا في l'émission تاع اليوم. إن شاء الله une prochaine. Ça c'est sûr. Ça c'est sûr. باش نعاود نكلموك pour une prochaine fois. Et merci beaucoup. Merci نخليك تكمل ta tournée. Je t'embrasse. Merci Louma. À bientôt. اليوم في البون بلان جيت بكم لبلاصه عندها معزه خاصه في قلبي. علي بابا ميوزك في لاك 1. سو ماغازان دو ريف كيف ما نحب نسميه كان اونتر اوتر واحد من الاسباب اللي خلتني نتغرم بالدي جيينغ ونولي واحده من اول دي جي في تونس. اليوم مش باش نقترح عليكم ان بون بلان, اليوم باش نحكي لكم حكايه غرام. هيا تابعوني. Ça va, Très bien, merci. أنا فرحانة برشا اللي اليوم باش نقدم لكم علي بابا ميوزك في لايف ستايل بايلوما. لو بون بلان تاعنا اليوم غالي برشا على قلبي. علاش؟ على خاطر انا كما تعرفوا جو سوي اون دي جي دوبي 5 ans في تونس, وكنت ديما نجي لي شام ناخذ من عنده الماتيريال ونطلع الفوق زاده للدي جي سكول باش نتعلم ناخذ دي كور من عند لي غراند دي جي اللي في تونس. نحكيو على علي بابا ميوزك توا. علي بابا ميوزك اسم يعرفوه الناس المغرومين بالموسيقى في تونس الكل. وراها لونسيني الكبيره والناجحه دوبي دي زاني. حكايه طويله جيماجين, لو كان تحكيه لنا. Bon, Alibaba Music, c'est une société familiale depuis 75. Donc, une très longue histoire. Donc, c'est une passation de père en fils. On est sur Tunis depuis 2005. Et ça fait à la passation. On a amené une petite révolution dans ce domaine. On a de la nouvelle technologie, mais beaucoup d'autres marques aussi. Donc, voilà. Donc, انتم بديتوا tout d'abord في صفاقس, الوالد بدا في صفاقس. وقتاش؟ Exactement, depuis 75. تبارك الله. Voilà. دونك بوك هو اللي بدا في صفاقس, ومن بعد انتم تعلمتوا وتغرمتوا بالحكايه هذه من انتم صغار. لو كان تحكي لي اكثر على الحكايه. Vraiment, le domaine هذاك comme الناس, vraiment il y a une très grande histoire d'amour avec une vraie histoire d'amour pour le domaine.
amour pour la musique à la base. Et دخل فينا aussi le côté commerce. انا نعرف اللي votre papa c'était un prof de musique هكا ولا voilà. وبدا بشويه بشويه في صفاقس وهو كان يصنع لي انسترومون وحده Voilà, كان يصنع les instruments et petit à petit بعد دارت l'importation après des années من la fabrication des instruments بعد وليت كما l'importation. Donc كبرت la société après. J'imagine que vous êtes les premiers معناتها في الدومين. Oui, parmi les premiers. Parmi les premiers. Bon, on n'est pas les premiers à la base, mais parmi les premiers sur le marché. D'accord. نحكيو على الغرام تاع الموسيقى اللي بدا انتم جيتوا من بعد هوني في اللاك عملتوا لو ماغازان اللي نلقاو فيه دي انسترومون نلقاو فيه زاده لو ماتيريال نتاع دي جي سونو اي تو. On n'est pas spécialisé qu'à les instruments de musique. On a aussi tout ce qui est sonorisation professionnelle. On a aussi les produits de DJing. On a la production musicale, la musique assistée par ordinateur, le MAO. Oui. C'est notre spécialité. Il faut avoir toujours la nouvelle technologie. Ils maîtrisent très bien la nouvelle technologie. Donc, on les a fournis les produits. وقت اللي نقولوا Alibaba Music نقولوا حكايه غرام. Ce n'est pas un simple magasin. On est bien d'accord هشام ولا لا. Donc انتم عملتوا حاجه جديده في تونس depuis 3 ans جيتوها une école باش اي واحد اماتور عنده غرام ويحب يتعلم لو دي جيينغ يجي يلقى لي ميور دي جي الكبار في تونس ينجموا يعلموه وياخذ دي فورماسيون اي دي كور في ليكول هذه. دونك حكينا على ليكول هذه اللي انا قاعده نشوف فيها فخر لتونس خاطر حاجه تري امبورطونت اللي نلقاو بلاصه اللي تلم المغرومين بالموسيقى الكل وبلاصه وين ينجموا يتعلموا فيها غرامهم كوا. دي جي سكول l'idée بدات tout simplement نلقاو احنا ديما ان سوسي افيك نو كليون اللي ما نلقاوش كومون لي انتوري et les former sur les vraies bases que ce soit في le DJing ولا في la production musicale. نلقاو tous les jeunes ils achètent ils investissent et من بعد تلقى ماتريال يتيش يتحط في كوا. Donc on a eu l'idée d'abord de faire فما برشا des écoles de musique فما il y a énormément mais DJ school ما فماش. Donc DJing c'est pas seulement DJing et surtout aussi la production musicale. La production musicale aussi, voilà. Oui. Et c'est très important d'ailleurs. Oui. Tout DJ pour moi لازم يكون معناه pas seulement il mixe, il doit aussi au moins une petite initiation à la production musicale. Voilà. Bah merci beaucoup. انا باش نعمل توا دوره في المغازان كالعاده وباش نطلع من بعد نعمل طلعه على ليكول. عايشك merci beaucoup. That's me.